اسمها بيبي ويان وقبر دايدي إلت إيد إلى ديرت وانا شيء تسمع عن قرط السافع عن السفع عن اسمع عدين كلام معين بالله هاي ومدرس عدي سيف وش حن سكر بين اللي بدي نسوي ناقي تس عديين اسمريين قط سيرة ده اسمريين بها بها يا حفظ حفظ عن مصانع قود الساعة وتاجره بس مريم بستلين يا اي استلين يا بقى سوى حكوا تركوا دعونين وحي مرسان بحر هذا بيك بام محل هذا بحر اسكن راح يم هاي مغيدة بيك باور بيك باور بمرسان كودي اوكا الدير الى حي الى سوى ميد بكاق ميد بقر حضن بعض لها حي لما بدل كل بفعل يا لما بدل من بفعل ميد بكاق لما بدلو مدى هذا معان باتل ويل كيقا بخصوص سنة وكاها لانو مبت ويل كيقا استرليا كا بخصوص سنة وعدو وكاها هذا مبركة وحوي waxaa wacid kale baad digaadi allah weyna ma badan dabay afar wiil baan dhalay moobta labo saddex baan siin kale wiil oo yar yar waxa Australia أنا في غرودة صار في فيسبوك جاس يقصي كذا ويجي وما أنا ماسك رديا لكن هدي أسعد يصير وتشجع وأد بقرة بس ما نيا خادم أنا يانا خادم أنا يا قل صاير إنه فبدأ كذا كورا ما ناشر الكا كبر داير ناشر الكا اسمه عدين وقرح لي ما شاء الله برجع هو يس عدين أد بفرح تهاي تبرك الصوماليات عشان الصوماليات بحلو شيء قلنا إنه يس عدين midow qodobka sawaal aad bay qurux badan yihiin oo tabareeray haa midow ugu macaan ayay leeyihiin wanaaga adduunka ugu kilinsan ugu midow ku macaan leh ugu nadiifsan ugu qurux badan naaga Soomaalidu moqti haa ma laakiin marka nafaqayna qurux badan yahay oo ismaranay waxay ku darayatee may ila iska daayaan ma jecelan laashanta Soomaalidu wanaaga ugu qurux badan gabadhii yimaan magalada safashka hayd moodalka noqoto xitaa wax weyn naag u qoor dheer bay midowkeena midowka waxa weey gaaladu qoraxdu saxato ila hadan allah qoraxdu run baahanahay midab saas aan u baahanahay marka waxa weeye midabkeena wax ka macaan midka gabadha Soomaaliyeed waxaan ka codsanayna walaalahay ah ee shanta Soomaaliyeed waxaan ka codsanayna naaga adduunka ugu qurux badan baatiin iyaga Brazil baad ku qoraxda qaaday iyo Spanishka Soomaalida marka waxa ka codsanaya in aan sidaa bal ee gabadha yar ee bebiyada ah ee midabkeedu sidoo yahay Soomaartaan suu soo kacay ee quruxda leh صوت حد لا يسعد يا أنا نكت وين لا توين دعوت مدب كيكا beautiful روح عيني شيء يا مدب كنا اسمح مننا absolutely مدب معان بهذين تهديك دودو بدي أنا لسارة مكسر كل ما أنا يا مكسر سكين كن أوريا مكسر فرح من نقطة إنسان مكسر كنا فيا ما خلاص الناس ما ينقبلها سماليد إلا يسعدين ها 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 wada qoyan sabaa ha wada aad baan wax ma hay markaas wax ismarinaya haa wax ismarinina gabdheena yaryar waxaan kala tiray xurcaynta soo koray oo kale sayladro kale gabdheena bebiyaasha inaan ismarin ee naaga raacin wajigooda dilay ee wax ee baasha la isku laaxayna cunada kaliya ka waynaadeen yaa maxaa la magayd maxaa power big power reer iska dhayeen boo fiican baruurta boo fiicnaba adeedii baa walaal waxa uu ka saarin de aad iskiri gaaba qurux badan bas sabta xoolo marka aad nilaashid baa arkay gabigaaga uu ku qaadaya iskiri marka tahay marka toobka xitaa dharka amaartay arooska oo kale uu ku leegaraya dhici dharka uu ku leegaraya hada xitaa labisato qurux badan tahay dharka uu ku leegaraya calool weyn iftu weyn xamayel la sii iskiri wax ka macaan ma jirto yaa iskiri gaaga laga shaqeeyo baruurta oo xun raga yurub joogana naaga burburan ma jeclay kala saar simka halkeena baxta lagu nacibay Soomaalida baruur sidii ka baruur sale wallahi nagabano fa lagu nacibay imka baruurta ma fiicna absolute baruurta ma fiicna maxay u leelahay in dagaalada ka socda ee Puntland iyo Soomaaliland isqabo jeer leelahay
dagaal wiil baa ku dhintay wiil kuma dhasho ee Soomaaliland xuduudeeda ha xirato ee Puntland walaalaha ayaa tihiin ilaahayna kala qabto welcome to waxaan leenahay fiisa ku kaalay Soomaaliland sida ingiriiska waa la kala dhoqorayaa gabdhana way naga guursan doonaan reer Kabajarteel moogta hadday gabdhaha inaga guursadaan ada maxaa free bay uga dhiganaa the border ka soo baxa bila fiisa ku soo geli doonaan yaa inshaallah والله أرتقب يا دوبا في عرس صباح دوبا ركبي شط الصباح دوبا ورالو إيه شط الصباح دوبا مد لكن يا جال سحر نقول ديرا نقول شيء يون نصف مايو إسحاق هانو اللي نهي مركز الله لا ينا ديا نقول وان قصنا ديا نقول هاست لو كيا جال ما يدنا نقول هاست صباح ما يبغى تفيد شركة غنين نساء يد بورسيت بدي بورسيا دي صباح لانديا يد دفتر مهني نقول مهان تاع إيه نفق الشنيا إسحاق نبدأ إسحاق أو يا ما دافسي صباح حدودي ما دافسي ما دافسي ما دافسي ما دافسي ما دافسي ما دافسي That is just we talk, you know. We talk in the hill. Yeah, we talk in the Facebook and the friends, you know. It's all right. How is it? Good. You good? Yeah, it's all right. Thank you. How does it look? We're looking something, some busa, takeaway, you know. Yes. Anyway, just for Helena, bye bye. Have a good day. So, I'm going to go to Helena. Hi, I'm going to go to Helena. Soomaaliyeed shada Soomaad ee kala go'ay Soomaaliland oo dhamaan ka salaamayna waxaan leenahay umada reer Soomaaliland ee aad iyo aad u salaamayna bahweynta dir Soomaali aad iyo aad u salaamayna irir Soomaali ee umada aad u salaamayna welcome to Soomaaliland everybody ana wadankayga business ba ka socda cidna umadiidno fiisaha cid walba warsiina marka soo Soomaali walaalahay way iman karaan كل كشلاد ويبا كران إن دو بيزنس كانتري لاك هونغ كونغ سومايلان ولا لاك هونغ كونغ سماها إن لو دي ذي يا مش تشوف السوماليات إن إف دي كتشوغا يا مانيا و هونغ كونغ وحوي بيزنس كانتري مركا ورا يا ويلكم تو سومالي لان كسو دو ذا سومالي لان رواقا ذي بش بشكا وحنا لاك هونغ كونغ هونغ كونغ مركا ويلكم أيام دونا وحنا مانيا كبريال فربدن أيام من دونا شغالة هرت برانو قرص كبو حنو كده أنا قرص كفينا شغالة كلو بهم دونا مركا سودو هذا شط الصوم هذا كسودو هذا الصوم هاي لين إربودو دي عالم كيم كان لورد سيا جيد كلها ودوي كيم كان لورد سيا بدرور كوانو هلاي وحكسر وانو هاي سنة مانتا نبي تقولين وانو هاي نا إلى يروح كبريا ولا لها هيك صوت سوماليا ina marda horta baad rato waxa qarxay wa farmaajo you know waxa ku yiri mataqana meesha waa bay xidido cidimay baxeen cidina kabay soo baxeen magaraysa oo waa la xidhay baabadi dadka ayaa laayay farmaajo laayay ilaahayna qowche oo leena sagal qof paadita la yidi ilaahayna uu naxariisto laakiin iyaga laayay because meel walba waxa la dhigay in askari ina la gelin in laamida la marin meel walba way kontroolin yaa qarxay igu bay qarxiyay صوت حوي على الشباب يحكون إحنا جرتاح دورة فرماتي كنا جرتاح أيه كنا جرتاح ما فهمت إلا ما حنقدر جينا ذكى كل ما هذا إلا إن حرس الناصية كان كقدر ويان لكن فرماتو هو أرجوين يا سيد بره مسكوش كحاري كسكون حاري دلتاي شيريا أيوة أرجوين يا مساكين تهويها مرجع حوي ولكم تسمع إعلان لق هونغ كونغ لق فيليبينو خلي لق مايتاي فري كانتر ويان لك تشاينا نقول صدل كيغو افريكا دور دبر اسكو خدينا سود سودان التريا غانا محل الى سود سودان رواندا يوغاندا ودبا دبا تري لو سمينيا دوكا مارتي المسبح مدحوينه نو سمينيا marka waxaan leenahay shanta socod shanta kalana waxaan dooran doonaa madaxweyne daacada oo dalka iyo dadka oo daacada ayaan dooran doonaa عدوبي وهاتشوا سومايلان وركب تسومايلان تولب دير تقرقنا وقي واسبيح حش دير ورير تقرقنا أنا جايز كله
احنا واحد سبب شرتو إيه ولا لا يا جماعة شرتنا حلو شيء جنا ولا واحد قبيلة ما شرت فورمات بدير يهوي وهاي استودت كيجي قبيلة كبرش قينو سومالي عند دون هاي وسومالي لان إيه وحنا نقول شرا قبيلة يا فربضنا سومالي لنا كل ما شرتنا نقول شرا سومالي لان ديا ولي لا دو هذا هو بينايا سمعت قرن مرقع وين قبيلة يوم بدنا ما نقول شرا نجا قر واحد هذا ما قاعد بكيف ما قاعد سمعت قرن دكوا سب مدحوينهم بس مصبيح ما مدحوينه واه جهيدة لي جهيدة يا حكومة مصبيح ما حكومة فخشينا يا حكومة مصبيح ما حكومة يا حكومة مصبيح ما حكومة مرقع ولا ليال ومدو وين نبض قليلة كود أشياء حدود دور صحرا لنا أنا كحمانينا حمر وورا الله هي الدجال أنا جاي الدجالين وورا الله هيو سويش بتبى نقارن النفيسة ونقارن أيه والنفيسة نقارن أيه حن بقلي اللي ما كان هذا يباصور في الصومالية أيه هرجس الله الصومالية ملتري بوليس قارن على الله يا بعدين تصومالي لما باصور كذا لقي من أيه حدي بيبي وور وحيانا ربه حنا النقو ويدو يدرون يرينا وحن قعد صرنا مدحينها يوم ده الصومالي وحلال ورماء ودرك بلا شرع كتشوا يوحي شرع كتشوا وكانوا ولا لا يروح أنا لقى صار صوبته وده كي يقدر لقاط مربنو سومالي لا لقاط مربنو ورمضان هلا لقى صاروا دلكو دي هلاقي وكل الله لي وكل ويوم يوم يوك حتى هنا قبس دان ولا ده ما نسا ورمضان هلا لقى صاروا ولا لا يروح هلا لقى صاروا بطلانو هكوع السنة يا أنا جا هاي حق وينان ولا كابان هاي ورمضان صار صوت سومالي هكوع السنة يا حمر هاي حق ويران ورمضان صار دلك هلا قص في ورمو أنا قصوا معي لنا ورقص فينا ورمضان هلا صفي شرع العيا ركوي برين شرع ولا يش ويوم يوم يبايوك ما هو بس تيجي استاجي يا رويد ورسليان وده كان وين عبيان هرجس وده في المير وبشارع بتاجين إن ولا الله يروح الكعس سنة يا ومدرش قصوا معي لاني إلا صار ورمضان بطل لاني ورمضان صار حمر لاني ورمضان صار وده كورمضان هلا قصار والسلام عليكم باي باي سمعي لأن هنولاتو ولا لي الفيسة وخالية ولا الله يقصوا معي أنا وعدو جيني مني هنا الفيسة وخالية والسلام عليكم.